सलाम ने बनी इसराइल से ताल्लुक रखने वाले एक इबादत गुजार का वाक़या बयान करते हुए फरमाया कि बनी इसराइल में से एक अल्लाह वाले थे, 1000 साल इबादत में गुजार दी। रात को नफलें पढ़ा करते थे, दिन को रोज़ा रखा करते थे, रोज़ा रख के काफरों को मारते, रोज़ा रख के काफरों से जिहाद करते, काफरों से लड़ते। आप तसव्वुर करें, जिसका तज़किरा अल्लाह के महबूब खुद फरमा रहे हों, वो कितना बड़ा आदमी होगा। जिसकी गवाही अल्लाह के नबी, अल्लाह के महबूब, नबियों के इमाम, नबियों के सरदार खुद दे रहे हैं, वो कितना बड़ा नेक इंसान होगा। वली अगरचे वो बनी इसराइल के ज़माने के थे, लेकिन उसकी इबादत का तौर तरीका, उसकी इबादत का अंदाज, उसके जिहाद का अंदाज, काफरों से लड़ने का अंदाज कुछ इस तरह का निराला था कि अल्लाह के महबूब हजरत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने लबों से इबादत गुजार की इबादत की गवाही देते हुए इरशाद फरमाया कि उसने अपनी जिंदगी में बड़ा जिहाद किया, बड़े काफिर मारे, काफिरों ने बड़ी जद्दोजहद की, काफिरों ने बड़ी कोशिशें की कि इस अल्लाह के वली को काबू में लाया जा सके। काफिरों ने बड़ी कोशिशें की, मगर उनकी कोशिशें नाकाम चली गई। अल्लाह के वली काबू में ना आए, रोजा रख के काफिरों को मारते। जब काफिरों की तमाम कोशिशें नाकाम रह गई तो काफिरों ने क्या किया, अल्लाह के वली की बीवी को खरीद ली, बीवी को खरीद लिया। कहा हम तुम्हें सोना देंगे, पैसा देंगे, चांदी देंगे, तुझे जेवरात से सजा देंगे, बस एक काम तू हमारा कर दे। अच्छा ये बता के इसके साथ रह के तेरी गुजर बसर कैसी हो रही, तेरा गुजारा कैसे हो रहा है। उसकी बीवी ने कहा ना पूछो, सुबह को खाती हूँ शाम के लिए नहीं होती, शाम को खाती हूँ सुबह के लिए नहीं होती, कोई सुख नहीं, कोई चैन नहीं, कोई करार नहीं मिलता इसके साथ रह के। रात को इबादत करता है, दिन को रोजा रख के काफिरों से लड़ता है, काफिरों को मारता है, हर वक्त, हर घड़ी, हर लम्हे फकीरी का दर्स देता है, दरवेशेपन का दर्स देता है, दीन की राह बताता है। इसके साथ आके तो मेरी जिंदगी अजीरन बन गई, इसके साथ रह के मुझे कभी सुख नहीं मिला, कभी चैन नहीं मिला, कभी करार नहीं मिला। ये पहले तो सोता नहीं, जब सोता है तो गहरी नींद सोता है। काफिरों ने कहा ये ले सोना, ये ले पैसा, ये ले चांदी, ये ले जेवरात, एक काम कर दी। जब ये सोया हुआ, जब ये गहरी नींद में सोए, इसे रस्सियों के साथ जकड़ देना, रस्सियों से 4 पई के साथ बांध देना और हमें इत्ला देना। जब कोई बिकने पे आता है ना, तो फिर वो अपने मियार को बरकरार नहीं रख पाता, फिर वो अपने मियार पे कायम नहीं रहता, वो अपने मियार से गिर जाता है। एक दिन ये अल्लाह के वली गहरी नींद में सोए हुए थे, इसकी बीवी आई, रस्सियों से इसको 4 पई के साथ बांध दिया, जकड़ दिया। जब अल्लाह के वली की आंख खुली तो खुद को 4 पई के साथ रस्सियों से जकड़ा हुआ पाया, खुद को रस्सियों से बांधा हुआ पाया। एकदम अल्लाह अकबर कहा, अल्लाह अकबर का नारा लगाया तो बीवी ने देखा रस्सियां टूटती नजर आई, रस्सियां बिखरती नजर आई, रस्सियां टूट गई। अल्लाह का वली उठ बैठा, बीवी को कहने लगा तूने मुझे क्यों बांधा है रस्सियों से। बीवी ने फिर धोखा दिया, कहा हर जंग में लोग बताते हैं कि तेरा शोहर बड़ा ही दलेर है, तेरा शोहर बड़ा ही ताकतवर है, तेरे शोहर के चर्चे हैं, हर जुबान पर तेरे शोहर की तारीफ बयान की जाती है कि ये बंदा बड़ा ही दलेर है, बड़ा ही ताकतवर है। मैंने कहा मैं भी तो देखूं कि मेरे शोहर में कितनी हिम्मत है, कितनी दलेरी है, कितनी ताकत है, कितनी बहादुरी है, इसलिए मैंने आपको एक नए रंग में आजमाया है, रस्सियों के साथ जकड़ दिया। कहने लगे चलो ठीक है, अगर तूने आजमाया है तो फिर देख भी लिया है। कुछ दिन बाद बीवी ने क्या किया, गहरी नींद में सोए हुए इस अल्लाह के वली शोहर को लोहे की जंजीरों से बांध दिया, लोहे की जंजीरों से जकड़ दिया। अल्लाह के वली की जब आंख खुली तो खुद को लोहे की जंजीरों से बांधा हुआ देखा, खुद को लोहे की जंजीरों से 4 पई के साथ जकड़ा हुआ पाया। एकदम कहा अल्लाह अकबर, अल्लाह अकबर का जब नारा लगाया ना, तो बीवी की आंखों के सामने लोहे की जंजीरें टूटती नजर आई, बीवी की आंखों के सामने लोहे की जंजीरें टूटती फूटती नजर आई, बिखरती नजर आई। अल्लाह के वली उठ बैठे,
بیوی کو کہنے لگے تو نے مجھے زنجیروں سے کیوں باندھا ہے, زنجیروں سے کیوں جکڑا ہے؟ بیوی نے پھر دھوکہ دیا, کہا آج میں دیکھنا چاہتی تھی کہ میرا شوہر رسیاں تو توڑ لیتا ہے, زنجیریں بھی توڑ سکتا ہے یا نہیں. میرے شوہر نے رسیاں بھی توڑ ڈالی, میرے شوہر کی طاقت نے زنجیریں بھی توڑ ڈالی, میری آنکھوں کے سامنے زنجیریں, لوہے کی زنجیریں بکھرتی نظر آئیں. تو واقعی دلیر ہے, اس میں کوئی شک والی بات نہیں. اب بیوی آہستہ آہستہ اللہ کے ولی کے قریب بیٹھنے لگی, اپنے ہاتھوں سے کھانا کھلانے لگی, اپنے ہاتھوں سے پانی پلانے لگی, محبت بھری باتیں کرنے لگی, پیار بھری باتیں کرنے لگی. کچھ دن بعد محبت بھرے لہجے میں, پیار بھرے لہجے میں, باتوں باتوں پہ آ کر بیوی کہنے لگی میرے سرتاج ایک بات تو بتاؤ. کہا جی کون سی بات ہے؟ کہا مجھے بتا تو صحیح, تیری طاقت کا راز کیا ہے, تیری دلیری کا راز کیا ہے؟ میں نے تجھے رسیوں سے باندھا ہے, تو نے رسیاں توڑ ڈالی. میں نے تجھے لوہے کی زنجیروں سے باندھا ہے, تو نے لوہے کی زنجیریں توڑ ڈالی. مجھے بتاؤ تو صحیح آپ کی طاقت کا راز کیا ہے؟ اللہ کے ولی جو ہوتے ہیں نا, جو مومن ہوتے ہیں, وہ نرم دل رکھتے ہیں. ایک دفعہ کوئی بھی مسکرا کے سامنے آتا ہے, ایک دفعہ کوئی بھی پیار بھرے لہجے میں, محبت بھرے لہجے میں بات کرتا ہے, تو اللہ کے ولی مومن لوگ سمجھتے ہیں کہ شاید یہ میرا خیر خواہ ہے, اس لیے مومن دھوکہ کھاتے ہیں, دیتے نہیں. اللہ کے ولی نے کہا مجھے دنیا کی کوئی طاقت نہیں باندھ سکتی. ہاں یہ جو میرے بڑے بڑے بال ہیں نا, اس کے بال بڑے تھے. اللہ کے ولی جب بیٹھتے تھے تو اللہ کے ولی کے جو بال تھے وہ زمین پہ لگتے تھے. اللہ کے ولی نے کہا مجھے دنیا کی کوئی طاقت نہیں باندھ سکتی. اگر مجھے ان بالوں سے باندھا جائے تو میں اٹھ نہیں پاؤں گا, اگر ان بالوں سے میں جکڑا جاؤں تو میں اٹھ نہیں پاؤں گا. بیوی کے ہاتھ میں بات لگ گئی. اب بیوی نے اپنے ہاتھوں سے اللہ کے ولی کو کھانا کھلایا, اپنے ہاتھوں سے پانی پلایا, بستر بچھایا, اللہ کے ولی کو سلایا, ہاتھ دبانے لگی, سر دبانے لگی, پاؤں دبانے لگی. اللہ کے ولی جب گہری نیند میں سوئے تو بیوی نے کیا کیا, اللہ کے ولی کے بالوں سے ہی چار پئی کے ساتھ اسے باندھ دیا, جکڑا دیا. کافروں کے پاس چلے گی, آ جاؤ, آج ہرگز نہیں اٹھ پائے گا, آج نہیں اٹھ سکے گا, آج میں نے پکا کام کر ڈالا ہے. کافر لوگ آ گئے. اب جب اس اللہ کے ولی کی آنکھ کھلی, خود کو بالوں سے جکڑا ہوا پایا, دیکھا, بیوی کو کہنے لگا تو نے میرے ساتھ کیا کیا, تو نے مجھے اتنا بڑا دھوکہ دیا, اور یہ کیا کر ڈالا ہے تو نے؟ بیوی کہنے لگی ساری زندگی غربت دی تو نے, زندگی میں ایک لمحے بھی میں چین نہ پا سکی, سکھ نہ پا سکی, تو نے مجھے دکھ دیے. صبح کو کھاتی تھی, شام کے لیے نہیں ہوتی تھی, ہر وقت کافروں کو مارنے کا درس دیتا تھا, فقیری کا درس دیتا تھا, درویش پن کا درس دیتا تھا. تو نے مجھے کیا دیا؟ یہ دیکھ میرے گلے میں سونے کے بنے ہار, یہ دیکھ میرے ہاتھوں میں پہنے سونے کے کنگن, میں تو ایک دن میں مالا مال بن گئی, میں تو امیر بن گئی. اب ان کافروں نے اللہ کے ولی کی چار پئی کو ستون کے ساتھ کھڑا کیا, ستون کے ساتھ رسیوں سے باندھ دیا, لوہے کی زنجیروں سے جکڑا دیا. کافروں نے تلوار اٹھائی, اللہ کے ولی کا پہلے ناک کاٹا, پھر اللہ کے ولی کے کان کاٹے, پھر اللہ کے ولی کی آنکھیں نکالی. اب جب کافر لوگ اللہ کے ولی کی زبان کاٹ رہے تھے نا, تو ایک دم اللہ کے ولی بول اٹھے, مالک کیا میں لاوارث ہو گیا ہوں؟ ان لوگوں نے میرا ناک کاٹ ڈالا, ان لوگوں نے میرے کان کاٹ ڈالے, انہوں نے میری آنکھیں نکال ڈالی, اب زبان بھی کاٹ رہے ہیں. مالک کیا میں لاوارث ہو گیا ہوں؟ میرے ساتھ اتنا بڑا فراڈ ہو گیا, اتنا بڑا دھوکہ ہو گیا, اور تیری طرف سے کوئی بھی جواب نہیں آیا. مالک کہیں میں تجھے ناراض تو نہیں کر بیٹھا, اور کہیں تو مجھ پہ ناراض تو نہیں ہو گیا, تیری طرف سے کیوں جواب نہ آیا؟ ہائے, ادھر سے سچے دل سے دعا نکلی, ادھر سے آسمان سے بجلی کڑکی, آسمان سے قہر برسا, آسمان سے عذاب برسا, بجلی کڑکی. بیوی کی آنکھوں کے سامنے سارے کافر جلتے نظر آئے, آگ میں پھسلتے نظر آئے, ان کی ہڈیاں راکھ بن گئیں. بیوی نے جب یہ منظر دیکھا تو دوڑ کر آئی, قدموں سے لپٹ گئی, خدارا مجھے معاف کر دو. کہا ہرگز نہیں کروں گا, تو نے میرے ساتھ اتنا بڑا فراڈ کیا. میں تجھے دین کا درس دیتا تھا, میں تجھے فقیری کا درس دیتا تھا, میں تجھے اللہ کا درس دیتا تھا, تو نے میرے ساتھ اتنا بڑا دھوکہ, اتنا بڑا فراڈ کیا, میں تجھے ہرگز نہیں معاف کروں. آسمان سے ایک اور بجلی کڑکی, بیوی کے پیروں سے جلانا شروع کیا. بیوی جلتی رہی, کہتی رہی مجھے معاف کر دو. کہا ہرگز نہیں کروں گا. وہ سونا کہاں گیا, وہ چاندی کہاں گئی, وہ زیور کہاں گئے؟ ان کو کہو نا آ کے تمہیں بچائیں. اللہ کے قہر نے, اللہ کے عذاب نے کافروں کو بھی جلا کے خاک کر دیا,
ظالم بیوی کو بھی جلا کے خاک کر دیا۔ اللہ تعالیٰ نے اپنے کرم کی بدولت اس اپنے نیک بندے کو پھر سے آنکھوں سے بھی نوازا، پھر سے ناک سے بھی نوازا، کانوں سے بھی نوازا، پہلے کی حالت سے بھی کہیں زیادہ خوبصورت کر دیا، کہیں زیادہ طاقت عطا فرما ڈالی۔ میرے بھائیوں، خدا را کبھی کسی کو دھوکہ نہ دینا۔ میری بہنوں، خدا را کسی کو دکھ دے کر، کسی کو غم دے کر، کسی کو تکلیف دے کر، کسی کو دھوکہ دے کر تجھے کیا لگتا ہے کہ تو ساری زندگی ایسے ہی مسکراتا رہے گا؟ نہ بندے، نہ، بس وقت کے الٹنے کی دیر ہے، تیری باری بھی دور نہیں ہے، اس لیے کہ زندگی کے کسی نہ کسی موڑ پہ اپنا کیا آخر بھگتنا ہی پڑتا ہے۔